وینس ٹیلی ویژن تکنے آلیاں نی خدمت وچ تساں نا پیشکار انوار سلام عرض کرنا وا۔ امید کرنا وا کہ تساں سب ساتھی، دوست، سنگی، بیلی خیریت نال ہوسو۔ حاضر ہوئے آں اج نے کشمیری کنی تے، اور اج نی اس محفل وچ اج نے دو کشمیری ماڑے نال موجود ہن اور تساں وی شامل رہسو اس محفل وچ۔ امید کرنے آں کہ اج نے موضوع پر تساں اپنے خیالات، اپنیاں سوچاں اور اپنے فکر کی اساں نال شامل محفل رکھسو، اور کوشش کرساں کہ تساں نے خیالات نی روشنی وچ اس پروگرام کی اگے کنتے ٹراں۔ امید کرنے آں کہ تساں نا گزریا ہفتہ بہترین گزریا ہوسی اور اچھنے آلے ہفتے واسطے تساں تیاری کیتی ہوسی، اور اگے چھٹیاں آئی رہیاں ہن اور میں امید کرنا وا کہ تساں اپنی چھٹیاں نا لائحہ عمل وی تیار کیتے ہوسی، اور امید کرنے آں کہ اج نے پروگرام وچ وی تساں شامل رہسو۔ ٹیلی فون نمبر تساں سامنے سکرین پر ہے، اور اس نمبر پر تساں کال کری تے اپنے خیالات، اپنیاں سوچاں اساں توڑی پہنچائی سکنے آں۔ کسے وی قوم نی تہذیب اس نا بہت بڑا سرمایہ ہونا وے، اور اوہ تہذیب اگے ٹری تے اس نی شناخت بننی ہے۔ اج نی کشمیری قوم جیہڑی یو کے اور یورپ وچ آباد ہے، انہاں نا سب تو بڑا مسئلہ ایہہ ہے، اور اساں اس مسئلے کی بار بار اپنے پروگرامز وچ اس واسطے شامل گفتگو رکھنے آں، شاید کسے نے پلے کوئی گل ایسی پئی جائے کہ جس گلا کی سمجھی تے او اپنی زندگی کی بہتر بنائی سکے۔ اور تساں نے نال نال میں وی کوشش کرنا واں کہ انہاں مہماناں کولوں انہاں نے ذہن اور سوچ نے مطابق، انہاں نے فکر اور انہاں نے خیالات نے مطابق چیزاں پچھی تے سکھی سکاں اور اپنی زندگی وچ وی بہتری آنی سکاں۔ اساں نی اولاداں جیہڑیاں اس ملک وچ آباد ہن اور جیہڑیاں اساں نا مستقبل ہن، انہاں نا اک تعلق اس مٹی نال ہے اور اک تعلق اس مٹی نال ہے کہ جس مٹی چوں انہاں نے والدین اٹھی تے آئے ہن۔ اور اج اساں کوشش کرساں کہ اے سویلائزیشن نا جیہڑا کلیش ہے، تہذیباں نا جیہڑا اے توڑ مروڑ نا طریقہ ہے، اس کی کس طریقے نال ختم کیتا جائی سکنا اور کس طریقے نال اک پل بنایا جائی سکنا اس تہذیب نال اس تہذیب نال۔ اس موضوع پر اساں گل کرساں۔ اساں نال دو محترم مہمان اتھے موجود ہن، اک آزاد کشمیر تھوں آئے ہن اور دوئے وی آزاد کشمیر تھوں ہن، لیکن انہاں نا تعلق اس لے لندن نال ہے، اور اساں کوشش کرساں کہ انہاں نی موجودگی نا پورا پورا فائدہ اٹھایا جائے۔ سب تو پہلے تعارف کرانے جناب اساں نے پہلے مہمان نا، راجہ امتیاز صاحب ایڈووکیٹ، جیہڑے کوٹلی تو تشریف لائے ہن۔ بڑے شکر گزار ہاں تساں راجہ صاحب کہ تساں وقت دتا اج اساں کی۔ اور اساں نے دوسرے مہمان اک لندن بیسڈ بزنس مین ہن، خواجہ ظہور صاحب، تساں نے شکر گزار ہاں کہ تساں وی وقت دتا اساں کی جناب۔ تھینک یو۔ گفتگو نا آغاز کرنے آں امتیاز صاحب تساں نال، اور سب تو پہلے میں تساں کولے پچھنا چاہساں کہ چونکہ ہن تساں اتھے نا نظام وی تکیا، قانون دان ہو تساں، اور قانون داناں کولوں بڑا بندہ اعتماد نال اور اعتقاد نال سوال پچھنا ہوئے کہ او بہتر مشورہ دیسن۔ اگر اساں اس مٹی کی تکاں کہ جس کی اساں آزاد جموں کشمیر نے ناں تو جاننے آں، اتھے نے لوکاں نا رہن سہن تکاں، انہاں نی تہذیب تکاں، ثقافت تکاں، اور فیر اوہے لوک جیہڑے اتھے اچھی تے آباد ہوئے، انہاں نی اولاداں نا اور انہاں نی دوئی یا تری نسل نا اساں رہن سہن تکاں، تے او بہت مختلف ہے۔ لیکن اساں فیر وی کوشش کرنے آں کہ کسے نہ کسے طریقے نال اک چھانی وچوں اس کی چھاناں اور سارے اکے جے باہر نکلن۔ اے اساں نی سوچ حالے توڑی اتنی قدامت پسند کیاں ہے اور اس کی اساں بہتر کس طرح بنائی سکنے آں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب تو پہلے انوار صاحب تساں نا شکر گزار ہاں کہ تساں میکی اے موقع بخشیا کہ میں تساں نی موجودگی چ اور تساں نے ادارے نے ذریعے میں یورپ وچ آباد اپنے بھین بھائیاں نال مخاطب ہوئی سکاں۔ تساں نا سوال جیہڑا او بڑا جامع ہے اور جواب بھی اس وچ بڑا لمبا دتا جائی سکنا، لیکن تساں ٹائم نا احساس کرنے ہوئے پہلی میری گزارش یہ ہے کہ ساڑا جیہڑا آزاد جموں کشمیر نا علاقہ بڑا مختصر جہا خطہ ہے، اور اس نے مسائل، جتنا وہ مختصر ہے اتنے زیادہ رہے ماضی وچ، اور اج بھی ہن بعض مسائل۔ بنیادی طور پر ساڑے بھیناں بھرا جیہڑے یو کے وچ آئے یا یورپ نے دوسرے ملکاں وچ، انہاں نا جیہڑا بنیادی مقصد سی اچھنے نا، او روزگار نا حصول سی۔ اور روزگار نے حصول تو بعد اکثریت دوستاں نے اتھے اپنے کاروبار اسٹیبلش کیتے، اور بھی دوسرے جیہڑے روزگار نے ذرائع انہاں کی انہاں یوٹیلائز کیتا، انہاں تو استفادہ کیتا ہے۔ اب اتھے نے رہن والے دوستاں نے، بھائیاں نے، بھیناں نے مسائل اور اتھے نے مسائل ڈفرنٹ ہوئی گئے۔ اتھے اچھنے والے جیہڑے ہن، او زیادہ خوشحال ہوئی گئے۔ اب جیہڑے اتھے عزیز و اقارب ہن، انہاں نیاں توقعات انہاں نیاں اسے طرح ہن جس طرح کہ او بھیناں بھائی اس وقت یورپ آئے سن آزاد کشمیر چوں۔ جبکہ اتھے اچھنے تو بعد انہاں نے ظاہر ہے اپنی فیملیاں شفٹ کیتیاں اتھے۔ انہاں نے بچے جیہڑے اتھے پیدا ہوئے یا اتھوں جیہڑے چھوٹے نال انہاں لیاندے سن، او بڑے ہو گئے۔ اب بچے بڑے ہونے تو بعد ظاہر ہے بچیاں نی ذمہ داریاں بھی ساڑے معاشرے وچ، آزاد جموں کشمیر وچ والدین نے ذمہ ہونیاں۔ جیہڑے لوک اتھے بڑے ہو کے آئے یا بلوغت نی، میری مراد عمر چ پہنچنے تو بعد آئے، انہاں کی یقیناً اپنی اس مٹی نال بہت پیار سی۔ اور اپنے بھیناں بھائیاں نال بھی انہاں نی اسے طرح نی قربت ہے سی، اور انہاں کی او اپنا بچپن نا اور جوانی نا انہاں نال گزاریا ہویا وقت جیہڑا سی، او بہت یاد آنا سی۔ اب اس نی وجہ توں انہاں لوکاں نی ہمیشہ چھک جیڑی ہے، او اس اپنے علاقے وچ رہی ہے۔ اور اس نی وجہ توں او لوک اج بے شک 30 سال، 35 سال، 40 سال توں اتھے ہن، انہاں نال میں اتھے وی آ کے بہت سارے دوستاں کی، بھائیاں کی اور بزرگاں کی ملیا ہاں۔ او اج وی اس سرزمین وچ اپنا گزاریا وقت جیڑا او اچھی طرح یاد کرن۔ او بالکل اسے طرح ایک ایک پتھر نو، ایک ایک ٹیلے نو، ایک ایک بوٹے نو، اور او اپنے جیڑے پرانے پانیاں نے چشمے سن، چوئے سن، انہاں کی اسے طرح یاد کر رہے۔ بالکل صحیح جناب۔ اساں نال اتھے دوئے مہمان خواجہ ظہور صاحب۔ خواجہ صاحب، تساں نا تعلق میرپور نال ہے، لیکن تساں اس لے او بلکہ جس طرح او لکھنے نا کہ حال مقیم لندن ہو۔ بڑی مدت تساں نارتھ آف انگلینڈ توں اپنے سفر نا آغاز کیتا، ایک بزنس مین ہو تساں، اور الحمدللہ سکسیسفلی تساں بزنس چلانے ہو پے۔ لیکن جس طرح اساں کی راجہ صاحب دسیا کہ او اتھے نے ٹلے، اتھے نے ٹپے، اتھے نے لوک، اتھے نیاں گلاں جیڑیاں او نہیں بھلیاں۔ کیا اس یاد نی وجہ توں تساں اپنی اولاد نا جیڑا فیوچر ہے، تکو ہن جیڑی اتھے نسل پیدا ہوئی رہی ہے، او برٹش ایشین ہن۔ کچھ وی ہوئی جائے نا، او برٹش ایشین ہوسن۔ انہاں بچیاں کی تساں جلے اس سسٹم نا حصہ بنانے نی کوشش کرنے ہو، تو او میڈیا اس چیز نا ثبوت ہے کہ او فار بیک ہوئی جانا ہوئے۔ فار بیک۔ او جیڑی آئیڈینٹٹی کرائسس ہوئی گیا ہوئے یا کلیش آف سویلائزیشن ہوئی گیا ہوئے، اس کی بہتر کس طرح بنائی سکنے؟ میں تساں کولوں پوچھساں کہ چونکہ تساں وی ایک والد ہو اور تساں وی اس ملک وچ آباد ہو اور تساں وی اپنے بچیاں واسطے ایک لائحہ عمل سوچیا ہوسی زندگی نا۔ جی، جی۔ میں چاہساں کہ اساں تکنے آلیاں کی تساں اس نے پر اپنے خیالات دسو۔ سب توں پہلا میں جناب شکر گزار ہاں وینس ٹی وی تے جناب راجہ صاحب تساں نا کہ جنہاں اے موقع اساں فراہم کیتا کہ اج اساں اپنے خیالات نا اظہار کر سکاں۔ تے جیسا کہ محترم راجہ صاحب نے فرمایا بڑی ڈیٹیل نال بیک گراؤنڈ، اگلا جیڑا تساں نا کویسچن ہے کہ فار بیک ہونا، راجہ صاحب نے فرمایا کہ اساں لوکاں کی اج وی 40 سال یا 50 سال گزر گئے نا اس ملک چ آئے ہوں۔ اتھے اساں کی تمام سہولتاں وی دستیاب ن، کاروبار وی ہے، ہر چیز دی فیسلٹی ہے، لیکن اج وی جس ویلے اساں بہنے آں، عموماً میرے ہم عمر جیڑے ہوسن یا جیڑے 50، 60 سال نی عمر نا کوئی بندہ، تاں انہاں کی شام ویلے نا اوہی گلیاں، اوہی محلے، اوہی دوست، اوہی یار یار درشنے۔ صحیح۔ ہن سوچنے آلی گل ہے کہ اساں نا خمیر اس مٹی چ اٹھیا ہے جس کی اساں کدے وی نہ بھلی سکنے۔ صحیح۔ ہن اے چیز اساں پر تے لاگو ہونی ہے کہ اساں نہ بھلی سکنے، لیکن اساں ایکسپیکٹ کیا کرنے انہاں بچیاں کولوں جیڑے یورپ چ پیدا ہوئے ن، انہاں کی وی اساں اسے ماحول چ ڈھالاں، اتھے کھڑ کے اساں پاکستان انہاں کی او سمجھاں یا اس طور طریقے نال لے رہن، جیڑا کہ ناممکن ہے۔ میں سمجھنا کہ جیڑا میرا ایک ذاتی ایکسپیرینس ہے، اس نی اگر اساں نہ بھل سکنے، او 50 سال نی او جیڑا ماضی ہے، جس ماحول چ اساں پلے ہیں، او نہ بھل سکنے۔ اے بچے جیڑے اتھے پیدا ہوئے، اتھے سکولاں چ گئے، جنہاں اے معاشرہ جیڑا کلچر تکیا اراؤنڈ، باہر جانا آونا، سکولاں نا مسئلہ، سکولاں نا ماحول، دوستاں یاراں نا، یا جیڑا معاشرے جس چ رہنے نے، اے تک ہے۔ انہاں کولوں اساں اے ایکسپیکٹ کراں کہ اساں انہاں کی میرپور یا کوٹلی یا کسے ہور جگہ جا کے بال چھوڑاں یا انہاں کی آکھاں کہ تساں نا اے کلچر ہے تے تساں ہن اے چیزاں کرنیاں، اے میرا خیال ہے کہ اے ناممکن جی چیز ہے جی۔ صحیح۔ امتیاز صاحب، اگر تکیا جائے تے اوورسیز کشمیریز جیڑے ہن، او ایک بیک بون ہن، انہاں بڑا، او فرسٹ لائن سولجر ہن کہ جنہاں اپنی محنت نال، سخت محنت نال، میں آکھساں کہ اس مٹی نے اندر ایک تبدیلی کریئیٹ کرنے نی کوشش کیتی۔ میں اکثر سیاستداناں کولوں یہ گل پوچھنا، اور تساں چونکہ قانون دان ہو، میں تساں کولوں پوچھنا چاہساں کہ انہاں لوکاں کی کیا او ثمر ملیا اپنی محنت نا؟ کیونکہ اگر انہاں نے انٹرسٹ تکے جان تے انہاں نے انٹرسٹ صرف انہاں نی اولاد نہیں، انہاں نے انٹرسٹ اس مٹی وچ بے شمار ہن۔ بے شمار۔ کیا انہاں کی اس محنت نا ثمر ملیا؟ جی، میں اس نا اس طرح عرض کرساں جی، پہلے تساں نا سوال نا جیڑا پہلا حصہ ہے، اس نا میں فلی اعتراف کرنا ہے۔ اور بالکل آزاد جموں کشمیر نا ہر فرد اس بات نا معترف ہے کہ اوورسیز کشمیری جیڑے ہن، انہاں اپنی محنت نال نہ صرف اپنے آپ ہی سنواریا ہے، بلکہ آزاد جموں کشمیر نا خطہ اور بالخصوص میرپور ڈویژن جیڑا ہے، اس کی خوشحالی نی انتہا پر لئی گئے۔ جتھے تک تساں نے سوال نے دوسرے حصے نال تعلق ہے، میں بڑے بالکل شرمندگی نال اس نا جواب دیساں کہ اساں اپنے انہاں بھیناں بھائیاں اس طرح نے او حالات اور مواقع مہیا نہ کری سکے، جنہاں وچ او اپنی محنت مزدوری نال کمائی ہوئی رقم جیڑی ہے، اس نے ثمرات توں جو ہے او استفادہ کری سکن۔ اس نی بنیادی وجہ ہے کہ آزاد جموں کشمیر وچ شاید اساں اس طرح نا ماحول پیدا نہ کری سکے کہ او لوک اتھے اپنے سرمائے کی انویسٹ کرن اور انویسٹمنٹ توں جڑا ہے اس علاقے اساں کی وی اس نا فائدہ ہوئے۔ بالکل اس نال مزدوری لوکاں نی جڑی ہے ذرائع روزگار جڑے ہن او ودھن اور اے لوک جڑے ہن اے اپنا سرمایہ جڑا ہے اپنے علاقے لے جائی سکن اور اس توں خود بھی فائدہ اٹھان اور اساں کی بھی اس طرح نا بھرپور فائدہ جڑا اٹھانے نا موقع دین۔ بالکل صحیح جناب، اور اساں نے پہلے کالر لائن پر آئی گئے، انہاں نال گل کرنے آں اور پھر کوشش کرساں کہ گفتگو جاری رکھاں۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ جناب، کون صاحب، کتھوں؟ جناب، میں پیرس تو بول رہا، طاہر ناز انصاری میرا نام جی۔ جی، طاہر انصاری صاحب، تساں کی خوش آمدید آخنے آں پیرس تو۔ تساں جناب اپنا سوال پچھو اور کس نے نال گل کرنا چاہسو؟ بیسیکلی میرا تعلق کشمیر نال تے نہیں، لیکن کشمیر دے گوانڈ جی اک دینا شہر ہے، اس نال میرا تعلق جے۔ بالکل جناب۔ تے تسی ماشاءاللہ کشمیر دے موضوع تے جڑے پروگرام لے کے آندے ہو، سانوں بہت چنگا لگدا ہے۔ بڑی مہربانی، بہت نوازش۔ تے سارا کریڈٹ جاندا جے وینس والا نوں، جڑے اتنے اچھے پروگرام پیش کر رہے ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ جناب۔ تے میرے نال میرے دوست بیٹھے نے، راجہ محمد سہیل اختر صاحب۔ اچھا۔ تے اے وی تہاڈا پروگرام ویکھدے نے پے، تے خواجہ صاحب تے راجہ صاحب مہمان جڑے آئے نے، انہاں نوں خوش آمدید۔ بہت شکریہ۔ تے سوال تے ایہو پچھنا سی کہ تسی ماشاءاللہ کشمیر دے موضوع جڑی گلاں پے کردے ہو، تے واقعی ساڈی جڑی، جس طرح تسی ماشاءاللہ چلو ایجز ہو، کوئی تھوڑے بہت سمجھدے ہو کہ اتھے دی مٹی اور ایتھے دی مٹی چ بڑا فرق ہے۔ تے نویں جڑی آن والی قوم ہے یا جڑی نویں آن والی پود ہے، نوجوان لڑکے، کیا او وی اسے طرح برقرار رکھن گے اپنی وابستگی اس مٹی نال یا او بھل جان گے آہستہ آہستہ؟ بالکل صحیح۔ طاہر انصاری صاحب، بہت شکریہ۔ اپنے دوستاں کی، اپنے آس پاس نے لوکاں کی اساں نا سلام عرض کرے اور انشاءاللہ کوشش کرساں کہ تساں نی خدمت وچ ایسے پروگرام پیش کراں کہ جنہاں کی تساں تکی تے محسوس کری سکو کہ انہاں نے اندر کوئی کنسٹرکٹیو گل ہوئی سکنی ہے۔ جتھے تک تساں سوال نا تعلق ہے، میں ضرور اس نا جواب گھنساں اپنے مہماناں کولوں اور امید کرنے آں کہ مستقبل وچ بھی تساں نال گل ہوسی۔ جناب خواجہ صاحب، انہاں پچھیا جی کہ جڑے نوجوان نسل ہے، چلو اک پشت جڑی سی، اک نسل جڑی سی، انہاں تاں محنت کیتی لوکاں کی اگے کھڑنے واسطے، لیکن کیا او سپارک جڑا ہے، او شعلہ جڑا ہے، او نوجواناں چ وی ہے؟ اے بڑا مشکل جیہا سوال ہے جی کہ او سپارک جڑا ہے، جڑے اساں نی آئندہ جڑی اے فیوچر نی نسل ہے، جڑی آئندہ اساں نے بچے نے، انہاں چ میں تاں سمجھنا بہت گھٹ ہے۔ اچھا۔ اور اساں بے شمار کوشش وی کراں تے میرا خیال ہے کہ جیڑی فیلنگز اساں نی سی، انہاں نی نہیں ہوئی سکنی۔ او انہاں نی فیلنگز نہیں ہوئی سکنی۔ بالکل صحیح جناب، اگلے کالر لائن پر تساں نال گل کرنے ہیں۔ ہیلو، السلام علیکم۔ ہیلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کون صاحب، کتھوں؟ میرا نام مرزا خان ہے بھائی صاحب۔ اچھا، مرزا خان صاحب، کتھوں کال کر رہے ہو؟ انگریزی آتا ہے بھائی صاحب کے، کیونکہ میں پٹھان ہوں، مجھ کو اردو سے اچھا بات نہیں ہے۔ مرزا صاحب، تساں گل کرو جناب، تساں پشتو وچ گل کرسو تاں کسے کی سمجھ نہیں اچھنے لگی۔ تساں اپنا سوال پچھو کہ تساں کیا سوال ہے؟ پشتو میں اور انگریزی میں۔ اب تساں انگریزی جناب سوال پچھو، اساں تساں کی پہاڑی جواب دیساں۔ اچھا۔ Brother, I would like to ask that I've lost my one in Kashmir. So basically, there's some people, they came around and they just jacked my one in front of people. So I'm just asking, why would the people in Kashmir behave like so bad to us? Because I'm Pakistani, are they racist or what? بالکل صحیح جناب، بہت اچھا سوال ہے تساں نا، اور اس نا جواب میں گھنساں۔ اور چنگا ہویا کہ تساں اے سوال پچھی چھوڑیا۔ اس نی وجہ اے ہے کہ جیڑی چیز دلے چ ہوئے نا، او کدورت بننی ہے، باہر نکلی جائے تو او پھر الفاظ نی صورت وچ انسان کی تھوڑا ریلیکس کری چھوڑنی ہے۔ جناب، اتھے کشمیر تو بندے، انہاں کول ڈائریکٹ پچھنے، انہاں آخیا جی کہ تساں کتنی نفرت کرنے ہو پاکستان نوں جیڑے بندے جانے، تساں ریسسٹ ہو؟ میرے بھائی صاحب، میں سختی نال اس گل نی تردید کرساں۔ صحیح۔ ریاست جموں و کشمیر، صرف آزاد جموں کشمیر نہیں، بلکہ ریاست جموں و کشمیر جڑا ہے، او تے بنیادی طور پر پیار اور محبت کرنے والے لوکاں نی سرزمین ہے۔ صحیح۔ اتھے تساں نفرت نا سوچو وی نہ۔ صحیح۔ بلکہ سچی گل اے ہے جی کہ اتھے جڑے لوک، میں کسے نا ناں لیاں بغیر کہساں کہ کوئی اک پڑوسی کشمیریاں نا ایسا وی ہے جس نے بارے وچ شاید او اچھے جذبات نہیں رکھنے، لیکن اس نے شہریاں نال وی او اگر اتھے جموں کشمیر ہی جانے ہن شہری، کوئی اور ادارہ نہیں، تو انہاں نال او لوک پیار کرنے ہن اور مہمان نوازی نے جذبے نال انہاں نی خدمت وی کرنے ہن۔ اور تساں کی شاید ذاتی علم ہوسی کہ اے جڑی جھیل ڈل ہے سری نگر وچ، اتھے پوری دنیا چوں لوک جانے اور اتھوں واپسی پر بڑے اچھے جذبات اور احساسات لے کے واپس اچھنے۔ بالکل صحیح جناب۔ اور مرزا خان صاحب، میں تساں کی گزارش کرنا چاہساں کہ ایک فرد نا اگر تساں کی تجربہ ہویا تے اس نی بنیاد پر پوری قوم کی تساں جج نہ کرو۔ بہت پیار کرنے آلے لوگ اس مٹی چ رہنے، کیونکہ او چناراں نی دھرتی ہے اور اتھے لوگ صرف پیار نا پیغام ہی دینے۔ بہت شکریہ تساں نے سوال نا۔ پختو لکھ لکھ پوئے دے۔ اگر پشتو زیادہ اچھنی ہونی تے تساں نال ضرور گل کراں۔ ظہور صاحب، پیغام او ہونا جیہڑا ڈائریکٹ ہوئے اور لوکاں نے دلاں پر اثر کرے۔ لوک ایہہ چاہنے کہ تبدیلی اچھے نظام وچ، لوک اتھوں جانا چاہنے، اپنے بچیاں کی وی کھڑنا چاہنے، اس نظام نا حصہ وی بنانا چاہنے، لیکن جیہڑی فلائی سٹیٹ ہونی ہے، اس نا ماڈل جیہڑا او اساں کی نہیں دسنا پیا۔ جس طرح راجہ صاحب وی دسیا کہ اتھے جیہڑے آباد اوورسیز کشمیری ہن، انہاں بہت انویسٹمنٹ کرنے نی کوشش کیتی ہے، اور لوکاں نے اتھے بے شمار زمیناں ہن، مکان ہن، جائیداد ہے۔ جی۔ لیکن جیہڑی تساں چونکہ ایک بزنس مین اور بزنس کمیونٹی نی سب توں پہلے ریکوائرمنٹ ہونی ہے کہ گورنمنٹ اساں کوئی نہ کوئی سیکیورٹی دے۔ اساں کول اتھے سابقہ وزیر اعظم سن آزاد کشمیر، انہاں کول وی ایہہ سوال پچھیا سی، اور میں چاہساں کہ تساں دسو کہ جیہڑی بزنس کمیونٹی ہے، انہاں کی کیا او سیکیورٹی اتھے ملی سکی ہے؟ میں سمجھنا جی کہ کوئی سیکیورٹی نہیں ملی۔ بے شمار لوگ جیہڑے اتھے انویسٹمنٹ کرنا چاہنے اور جنہاں کیتی وی ہے۔ میں ایسے پرسنلی لوگ جاننا جنہاں اتھے کافی تگ و دو کیتی ہے، لیکن انہاں نے رستے چ بے شمار روڑے اٹکائے گئے۔ بیوروکریسی، اس توں علاوہ دھونس دھاندلی اتھے جیہڑی ہونی ہے، اگر کسے نے کوئی پلاٹ لیا کسے انڈسٹری لانے واسطے، ہو سکنا اس کی کسے قسم ملوث کر چھوڑیا نال آلے۔ اور بعض کیساں چ ایہہ وی ہویا کہ لوک او سارا سرمایہ اپنا روڑھ کے تے فیر واپس آ گئے۔ اور حکومتی سطح تے میں سمجھنا کہ کوئی انہاں لوکاں نی کوئی پذیرائی نہیں ہونی، نہ ہی انہاں لوکاں واسطے کوئی ایسا آسان عمل پیدا کیتا جانا کہ جس نے وچ او بآسانی اپنی انویسٹمنٹ کرن یا انڈسٹری لان۔ ہن آزاد کشمیر نے حوالے نال، بالخصوص میرپور نے حوالے نال، میرا خیال ہے کوئی انڈسٹری نہیں اتنی جیہڑی کہ ہونی چاہینی سی۔ اور تسی ایہہ تکو کہ میرپور یا کوٹلی نے علاقے نی میجارٹی اتھے ہے، اور بڑے بڑے اچھے لوک ہن، بڑے بڑے سرمایہ دار ہن جیہڑے کہ اتھے سرمایہ کاری کرنا چاہنے۔ لیکن انہاں حالات کی تک کے میرا خیال ہے کوئی انویسٹر جیہڑا او اپنی انویسٹمنٹ ایسی جگہ کرنے واسطے تیار نہیں جتھے رستے وچ اس کی ایہہ ساریاں مشکلات جیہڑیاں حائل ہون، سامنے نظر آونیاں ہون کہ میں پیسہ وی لاساں، اس توں بعد رشوت وی دیساں، اس توں بعد فیر وی کم نہیں ہونا۔ اور فیر مار اینڈ آف دی ڈے مار کھائی کے تے واپس آئی۔ بالکل صحیح جناب، اگلے کالر لائن پر تساں نال گل کرنے آں۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ جناب، کون صاحب، کتھوں؟ جی، ماڑا ناں ذوالفقار حسین ہے تے میں برمنگھم توں بولنا پیا۔ ذوالفقار صاحب، تساں کی خوش آمدید آخنے اور میں چاہساں کہ تساں اپنا سوال پچھو۔ سوال ایہہ ہے کہ میں مشکور ہاں تساں نا جیہڑے اپنے دو بزرگ بھرا اتھے تساں آنی کے بہالے نے۔ بہت شکریہ۔ تے خاص کر جسلے اپنی زباناں وچ گل کرنے نا، تسلے ہور مطلب ہے خوشی ہونی ہے کہ اساں باہر ملکاں جائی کے نا، تاں اساں او جیہڑا کہ تساں شروع چ مطلب اپنی ثقافت کلچر نے بارے گل شروع کیتی سی نا، تو جسلے اساں اپنی زباناں چ گل کرساں، اپنے آپ کی فخر محسوس کرساں، تے فیر اساں اپنے بچیاں پر وی اچھا اثر پاساں۔ بالکل صحیح۔ میں انہاں دو بزرگاں کولوں، اپنے اک تے بھائی ہور اتھے نے، انہاں کی تے خیر اس چیزاں نا احساس ہے، پر جیہڑے بھائی ہور ساڑے کوٹلی تھوں آئے نا، انہاں کولوں پچھساں کہ ایہہ جیہڑے ساڑے اتھے نے حالات نا، انہاں چ اساں سیاسی طور تے، مالی طور تے، اخلاقی طور تے کس طرح اتھے اساں اپنے بھیناں بھراواں نی بہتر طریقے نال خدمت کری سکنے؟ بالکل صحیح ذوالفقار صاحب، بہت شکریہ تساں سوال نا، اور اساں بالکل اپنے مہمان کولوں جواب وی گھنساں اور امید کرنے آں کہ مستقبل وچ وی تساں نال گل بات ہونی رہسی۔ بہت شکریہ جناب۔ جی جناب، جواب دیو انہاں نے سوال نا۔ میں ذوالفقار صاحب، تساں شکر گزار ہاں کہ تساں ایہہ سوال پچھیا، اور میں سمجھنا میں خود وی اس پر گزارش کرنی چاہینی سی۔ تساں، میں سمجھنا کہ اپنے علاقے نی بہترین خدمت اس طرح کری سکنے ہو کہ تساں جو سرمایہ، اگرچہ اس نا جواب اک خواجہ صاحب پہلے دئی چکے، لیکن اساں توقع کرنے آں کہ آزاد جموں کشمیر وچ ساڑا اک اپنا سسٹم ہے گورنمنٹ نا، اور گورنمنٹ کوشش کر رہی ہے اس وقت کہ او جیہڑا اوورسیز کشمیری ہن، انہاں کی سرمایہ کاری نے موقع جیہڑے نا، او آزاد کشمیری دین۔ تو او بہت جلدی اس توقع کرنے آں کہ او اپنے اس ایجنڈے پر عمل کرسن۔ تو تساں اس صورت وچ بہتر خدمت اس طرح کری سکنے ہو کہ آزاد جموں و کشمیر وچ سرمایہ کاری کرو، اور اس نال اک طرف تساں نا اپنا سرمایہ ودھسی، تے دوسری طرف تہاڈے جیہڑے اتھے آزاد جموں و کشمیر رہنے آلے بھین بھائی ہن، انہاں نے ذرائع روزگار وچ اضافہ ہوسی۔ بالکل صحیح جناب۔ اور اگلے کالر لائن پر تساں نال گل کرنے آں۔ ہیلو، السلام علیکم۔ السلام علیکم۔ جناب، کون صاحب، کتھوں؟ رمیز بولنے آں لوٹن تھی۔ رمیز صاحب، تساں کی خوش آمدید آخنے آں۔ میں چاہساں کہ تساں اپنا سوال پچھو۔ جی، میں اک اے بتانا چاہنا کہ میری عمر 19 سال ہے، میں انگلینڈ نی پیدائش ہاں۔ تے میں سمجھنا کہ اساں نے والدین کی چاہینا کہ اساں نے گھرا چ اک ماحول ہے، اک کشمیری ماحول ہے۔ تساں تکو لوٹن ہے، برمنگھم، بریڈفورڈ، اساں نی کتنی میجورٹی ہیں۔ تے اساں نے ماحول بنی سکنا۔ تے دوسری گل ہے کہ اساں نا اک لنک رہنا چاہینا کشمیر نال۔ کہ اساں نے والدین کی چاہینا کہ اساں کی بھیجن، 2 سال بعد، 1 سال بعد، اتھا اساں تکاں کہ کس طرح ہے ماحول، کس طرح ہے، کہ فیر اساں نی اک لنک ہوئی جانا۔ تے اک حکومت کی اس طرح چاہینا کہ اساں نا اک ادارہ ہے کہ بچیاں کی کھڑن اتھوں ٹور پر کھڑن اور اتھاں نے انسٹیٹیوشن دکھان، اتھاں نے کس طرح چلنا، انڈسٹری، سب کچھ دکھان۔ تے اک لنک پیدا ہوئی جانا۔ بالکل صحیح رمیز، زبردست، تساں بہت زبردست گل کیتی ہے اور اے تساں نی جیڑی سجیشن ہے، اے اساں نے پروگرام نی وساطت نال تے کئی لوکاں نے گھراں توڑی پہنچی گئی ہوسی اور میں اے تساں نال ذاتی طور پر وعدہ کرنا وا کہ تساں نی سجیشن ان رائٹنگ اساں گورنمنٹ آف آزاد کشمیر توڑی پہنچاساں اور امید کرنے آں کہ تساں اپنا جیڑا فیڈ بیک ہے او اساں کی ضرور دینے رہسو۔ میکی اگر تساں ای میل کرنا چاہو تے ضرور کری سکنے ہو kashmiri@venustv.tv پر۔ بہت شکریہ تساں نا۔ 19 سال عمر ہے جناب، رمیز فرام لوٹن۔ انہاں ہے جی کہ، اور ایک کتنی پازیٹیو گل ہے، انہاں ہے جی کہ آزاد کشمیر نی گورنمنٹ نا ایک ایسا سیٹ اپ ہونا چاہینا کہ او اتھے نے بچیاں کی اتھے ٹور کران تاکہ انہاں کی پتہ لگے کہ سٹیٹ آف جموں اینڈ کشمیر کیا ہے۔ اس کمنٹ پر اگر تساں کچھ آکھنا چاہو، خواجہ صاحب۔ بالکل ہونا چاہیے نا جی کہ اگر اساں نی ایہہ سوچ وی ہے کہ اساں نے جیڑے بچے اتھے ہن، انہاں کی اساں نے اپنے ملک نی وی پہچان ہوئے، پتہ لگے، اپنے کلچر نا وی پتہ لگے، اپنے علاقے نا وی پتہ لگے کہ کتنا خوبصورت خطہ ہے اساں نا۔ تے انہاں واسطے حکومت آزاد کشمیر کی وی ارینجمنٹ کرنی چاہینی ہے، کوئی ایسی فیسلٹی پرووائیڈ کرنی چاہینی ہے تاکہ بچے جان تے اتھے تکن، جا کے تے تکن بھئی کتنا خوبصورت ملک ہے اساں نا۔ اور اتھے نے وی جیڑے مقامی لوک ہوئے ہن، انہاں نا وی ایہہ فرض بننا ہے کہ او اس چیز چ انہاں نی ہیلپ کرن۔ کوئی ایسے ادارے بنان یا قائم کرن جس نے چ ایک گروپ نی شکل چ سارے شہراں چ۔ بالکل، بالکل صحیح۔ سارے شہراں چ بالخصوص جیڑے بچے، جیڑے سٹوڈنٹ سکولاں چ جیڑے ہن، انہاں کی کھڑن اور انہاں کی پتہ لگے کہ بھئی اساں نے روٹس کیا ہن۔ اور انہاں کی اساں کسے سمجھی سکنے ہاں۔ بالکل صحیح جناب، اس کمنٹ پر میں تساں نا وی پوائنٹ آف ویو گھنساں، لیکن لائن پر کالر ہن، انہاں نال گل کرنے اور فیر گفتگو جاری رکھساں۔ ہیلو، السلام علیکم۔ ہیلو، السلام علیکم جی، راجہ صاحب، یونس صاحب کر رہے ہیں رچڈیل۔ یونس صاحب، تساں کی خوش آمدید آخنے آں اور میں چاہساں کہ تساں اپنا سوال پوچھو۔ بڑی مہربانی راجہ صاحب۔ پہلا سوال تے راجہ صاحب میں تساں کول پوچھساں، معذرت نال۔ تے دوسرا مہماناں، پہلا سوال ہے سر کہ لاسٹ پروگرام پر بیرسٹر صاحب مہمان سے۔ تے راجہ صاحب تساں ذرا مہربانی کرسو، اے دسو کہ انہاں نے پروگرام وچ سوالاں نی اجازت کیوں نہیں رکھی گئی؟ اے تساں بعد وچ جواب دے سکنے ہو، میں مہماناں بالکل، میں تساں کی جواب دیساں۔ اس نے جی کوئی مسئلہ نہیں سی سوال نہ پوچھنے نا۔ میں بڑی جلدی نال چاہساں کہ تساں کی او کلیئر ہوئی جائے۔ بیرسٹر صاحب نا ٹائم شیڈول بہت ٹائٹ سی۔ جی سر۔ اور اساں نا لائیو شو نا جڑا سلاٹ ہے، جی سر۔ او اساں نا 10 تو 11 ہونا وے جمعراتی۔ جی سر۔ تے اساں او انٹرویو ایک دن پہلے ریکارڈ کیتا سی اور اس ویلے اساں نے سٹوڈیو وچ لائیو شو چلنے سن پے اور اس نے وچ کوئی ریزن نہیں سی۔ بیرسٹر صاحب بہت اوپن سن، کسے وی سوال نا جواب دے سکنے ہن۔ اور اے ماڑا تساں نال وعدہ وے کہ ایک دن بیرسٹر صاحب کی اتھے بہالساں اور لائیو گل کرساں انہاں نال۔ چلو، او تاں اساں زمان ہی کرنے رہے، میں چلو ہور بندے سنی کو۔ مہربانی راجہ صاحب۔ بہت شکریہ۔ تے دوسرا سوال جناب، میں چونکہ پروگرام لیٹ تکنا شروع کیتا، تے اگر میں غلطی نہیں ہے تے جڑے راجہ صاحب ہے، اپنے امتیاز صاحب نے نام ہے؟ جی، جی۔ جی، انہاں نا آزاد کشمیر نے قانون طبقے نال، تعلق ہے۔ یعنی کہ تعلق ہے۔ بالکل۔ درست ہے سر؟ جی، جی، بالکل صحیح فرمائی رہے ہو تساں۔ مہربانی سر۔ اچھا، میں مختصر انہاں کول پوچھنا سر کہ کافی بندے، میں انہاں نے، چونکہ انہاں جڑا کہ ایک پہلے گل کیتی ہے، اس تو میں بڑا متاثر ہویا کہ انہاں اعتراف اس چیز نال کیتا کہ جڑے لوگ اتھوں مختلف طریقے نال بچیاں نال یا بزنس حوالے نال، میں مختصر کرنا چونکہ ٹائم بچانا۔ بڑی مہربانی۔ اتھے پاکستان جانا چاہنے ہیں، مختلف حوالے کوئی بزنس اسٹیبلش کرنا چاہنا، بچہ، فیملی، ایوری تھنگ، انہاں کی پرابلم ہے۔ بالکل صحیح۔ اور انہاں ایڈمٹ کیتا، میں بڑا خوش ہویا۔ پہلے بندے میں تکے ٹی وی پر جنہاں اس چیز کی ایڈمٹ کری کندا، ورنہ کسا بندے ایڈمٹ نہ چاہی کہ دوئے نے ذمہ لیا، جس طرح بیرسٹر صاحب آنے سے کہ اتھے نے لوگ پیسے لوکاں کولوں پھرانا چاہی کہ نہیں، ساڑا کوئی قصور نہیں۔ اینی وے، تے سر میں انہاں کولوں اے ریکویسٹ کرساں کہ تساں اپنے تجربے یعنی بنیاد پر مختصراً اساں کی صرف اے دسو کہ اے سارے جڑے معاملات تساں پہلے ذکر کیتا، انہاں رستے وی رکاوٹ ہے، اس نا ذمہ دار کون ہے؟ چلو جناب۔ پبلک ہے یا کہ کوئی ہور ہے؟ چلو یونس صاحب، بہت شکریہ تساں سوال نا، بہت مہربانی کہ تساں کال کیتی ہے۔ اگلے پروگرام وچ وی کال کرے اور امید کرنے ہاں کہ اساں سارے ملی تے اگر اتنے ذہن ملی تے کچھ چیز سوچسن تے بہتر ہی ہوسی انشاءاللہ۔ انہاں نا سوال جناب بڑا ڈائریکٹ ہے کہ تساں اعتراف کیتا، انہاں شکریہ ادا کیتا کہ کسے بندے تے غلطی منی ہے۔ اور اے بڑا پن ہونا کہ کوئی بندہ اعتراف کری جائے مسائل نا۔ انہاں نا سوال اے ہے جی کہ کون ذمہ وار ہے انہاں چیزاں نا، جیہڑیاں چیزاں خراب ہوئیاں؟ یونس صاحب، میں گزارش کرساں کہ اس نے ذمہ دار اساں سارے ہاں، میں اور تساں۔ آزاد جموں کشمیر وچ ایک جمہوری حکومت قائم ہے۔ صحیح۔ اور جیہڑی آزاد جموں کشمیر نے معاملات جیہڑی ہے، او انٹرم کانسٹیٹیوشن ایکٹ نے اندر رہنے ہوئے چلانے نی ذمہ دار ہے۔ اور اس حکومت نا انتخاب جیہڑا ہے، او آزاد جموں کشمیر قانون ساز اسمبلی کرنی ہے، جس نا انتخاب اساں کرنے ہیں۔ صحیح۔ اس واسطے میں سمجھنا ہے کہ اس نے جیہڑی ہے، او سب تو زیادہ ذمہ داری جیہڑی ہے، او میرے پر اور یونس صاحب تساں پر عائد ہونی ہے، اور اساں نال ساڑے آزاد جموں کشمیر نے دوسرے سارے ووٹر جیہڑے، او شامل ہن اس وچ۔ بالکل صحیح جناب، بہت شکریہ تساں سارے دوستاں نا کہ جنہاں سو فار کالز کیتیاں۔ میں امید کرنا واں کہ اے کالز نا سلسلہ جاری رہسی۔ ہن وقت ہے ایک نکی جی بریک نا، اور میں گزارش کرساں تساں ساریاں دوستاں کی کہ اپنے جیہڑے سوالات ہن انہاں کی کوشش کرو کہ خوبصورت رکھو، آسان رکھو، چھوٹا رکھو۔ اور اگر تساں اساں کی ای میل کرنا چاہو تو اساں نے ای میل نا پتہ جیہڑا ہے، او ہے kashmiri@venustv.tv یا info@venustv.tv۔ اور اساں نی یہ کوشش ہے کہ تساں کی ایسے پروگرام اساں دسی سکاں کہ جنہاں نا تعلق کتھے نہ کتھے تساں نی زندگی پر ہے۔ اساں نے اتھے دو محترم مہمان موجود ہن، انہاں نال اساں گل جاری رکھساں۔ بریک گھنساں اتھے اور بریک تو بعد جلے حاضر ہوساں تے تساں نی کالز وی اساں ضرور گھنساں۔ ملنے آں بریک تو بعد۔